دیہات دے بڑے فائدے ہن۔ کھلا ماحول ہوندے، اوندے بعد بجلی ہووے نہ ہووے، بندہ چلو کھٹڑے رکھ کے درخت دے تلے سم تھیندے۔ شہر اچ اے کم تے نہیں کر سڳدا بندہ، نہ مال رکھ سڳدے، نہ کوئی کشا۔ اے ݙیکھ اتھاں اپݨا مال وی رکھ سڳدے، چھاں شاں دا وی انتظام ہوندے۔ اے چوکھے مہینے دا ہوسی اے وچھا؟ اے 1.5 مہینے دا ہوسی۔ دیہات جیڑھا ہے نا، اتھاں اے سہولت ہوندی ہے، ݙیکھاں کھیر صحیح مل ویندے، مکھݨ، گھیو، اوندے بعد سبزی صاف ستھری۔ اے ݙیکھو ماشاءاللہ، اے ݙیکھو ہک بھیݙ ہئی، اڄ ماشاءاللہ او پنج تھیاں کھڑیاں۔ اللہ پاک اتنی برکت پاتی ہے ایں مال اچ۔ سوہݨے سوہݨے، اے ݙیکھاں چھوٹے چھوٹے۔ اے ݙیکھو، ہک بھیݙ، ݙو ݙو ترے ترے ٻال ہن انہاں دے۔ ماشاءاللہ، اے ݙیکھاں اے جوان ودے، انہیں کوں چریندا ودے۔ ایݙو اے ݙیکھاں ٻیا چھیڑو کھڑے۔ اے وی اچھا کم ہے، اللہ پاک انہیں اچ برکت پاتی ہے۔ اے ݙیکھاں ایݙو ٻیا ودے چھیڑو سارے۔ السلام علیکم۔ اللہ راضی ہووی۔ طبیعت ٹھیک ہے؟ پاݨی پیوݨ ݙے انہاں کوں، پاݨی پیوݨ۔ پاݨی پیندا پئے مال۔ بچدے نہ ہے بابو، ٹیکس لینے۔ ہݨ انہاں کوں تریہہ لڳی کھڑی ہے۔ اے پاݨی تھوڑا تھوڑا پینے آسن۔